بگهڙ، ڀولڙا، مانگر مڇ اهي توکي کائي ويندا، جانور جيت جا جيڪي جيڪي جهنگ جا جانور آهن توکي کائي ويندا. انهن کي چوي پئي، ادي! نرنا نالو ته وڃي نالو ڪنديسانس. ستن کي چئي پئي ته جيڪڏهن نرنا نالو ته وڃي نالو ڪنديسانس. جي الله رکيو. ها سائين بچي. واهه جي خدا بخشيو. ها چوي ائين پئي سائين. جي مالڪ ساٿ ڏنو. بچي سائين. سفر ۾ ساڻي ٿيو ساٿ ڏنو. جي هاديء همت همت ڏنو. بچي سائين تان چوي ائين پئي ڪري ڳالهه اهڙي پئي سائين. جي هاديء همٿ ڏني جي. ته وڃي گڏيو اتي وڃي گڏيو ته جي اتي وڃي حال احوال ڪنديسانس. جي جي بچي سائين. ها جي نرنا. نرنا نالو ته وڃي نالو ڪنديسانس پنهنجي پنهل سان. ها پنهنجي پنهل سان وڃي حوال. جي سائينء ساٿ ڏنو نه. ها سائين چوي ائين پئي. همٿ ڏنو همٿ ڏنو ساٿ ڏنو همٿ ڏنو. ڳالهه اهڙي پئي ڪري سائين. جي نرنا نالو. جي ڪنان ڌڻيء دڳ ڏنو. ها سائين واهه واهه ڪجاء سائين. ها سائين هاڻي سرتين کي چئي پئي ادي توهان ته مون کي چيو ٿيون ته نه وڃ جهليو ٿيون پر منهنجو عشق اهڙو آهي مان رهندس ئي ڪونه. جي هت رهندس ته به مري ويندس، تنهن ڪري جي ڌڻيء بچايو ته وڃي پنهنجي پنهل سان اظهار ڪندس، ڏک سور جو اظهار وڃي ڪندس. ڌڻي نرنا ڌڻي سائين نالو بچايو، هوڏانهن اظهار نالو سائين. جي ڌڻيء بچايو ته وڃي اظهار ڪنديسانس.